خلونا نبلش القراءة. قبل ما نبلش القراءة، إذا كنتم ما مشتركين بالقناة اشتركوا وسووا لايك إذا عجبكم الفيديو، وتركوا لي آرائكم بخانة التعليقات. بداية برج الحمل، نبلش بطاقتك العامة خلال هذه الفترة. برج الحمل هاي الطاقة ممكن تكون عامة وممكن تكون عاطفية. على الأغلب أنا أشوف هي طاقتك العامة حاليا اللي مسيطرة عليك تقريبا الطاقة العاطفية. بالفترة الحالية برج الحمل أشوف أنه أنت ممكن تكون منعزل، يعني منغلق على نفسك خلال هاي الفترة بسبب إحباطات مريت بها بالماضي. أنت مثل ما قلت لك هنا أنت منعزل، أنت بطاقة الهرم الطالع، أنت منعزل حاليا، قاعد تراجع نفسك ممكن، أو حتى تراجع علاقة أنت مريت بها بالسابق. عندك نوعا ما زعل، أشوف أنه ممكن، أو راح نوضحها أكثر بالقراءة العاطفية، بس بداية يعني أكو عندك زعل من شخص. هذا الشخص أشوف بالفترة الحالية هو عرف غلطه وقاعد يحاول أنه يرجع مرة ثانية يصالحك خلال هاي الفترة، بس قاعد أشوف أنه أنت غالق عليه تقريبا كل الطرق وما رايد تنطيه فرصة ثانية ومنعزل عنه تماما، لأن أكو زعل صاير بيناتكم، زعل كبير. أما بالنسبة لطاقة الشخص نفسه اللي وراك، أكو شخص هنا دا يحس شعور أنه هو بالخسارة، بالفقدان، عدم الثقة بالنفس. هذا الشخص أشوف ممكن أنه كانت أكو أفكار سلبية بباله مسيطر عليه خلال الفترة السابقة، وهذا الشيء خلاه من قد ما هو يعني أفكار أكو سلبية بباله أو اتهامات أو شكوك حتى اتجاهك، هذا الشيء خلاه يخسرك تماما. هو دا يحس بإحساس الفقدان، الاحتياج العاطفي. نفس الوقت قاعد أشوف أنه كانت عنده شكوك بباله أو مشاكل، أو ممكن حتى يكون وضع مقيد هذا الشخص، بس الفترة الحالية قاعد أشوف عنده تحرر، تحرر من أفكار سلبية، تحرر من ممكن دراما كان عايشها هو بينه وبين نفسه الفترة السابقة، وحاليا بلش يحس بخسارتك. هو ندمان، دا يحس أنه هو فقد شيء، يعني شلون أقول لك، أنت ما كنت شيء بسيط بحياته، هو اكتشف هذا الشيء متأخر بعد ما أنت انسحبت من العلاقة، وصار عندك نوعا ما ملل بسبب الأغلاط اللي هذا الشخص دائما يكررها نفسها ويرجع بعدين يعتذر. فأشوفك قافل عليه الطريق وما متقبل أي اعتذار من عنده بالفترة الحالية. هاي جينا على طاقتك العامة حاليا. خلي نبلش القراءة. على الصعيد العملي أشوفك يا برج الحمل على الصعيد العملي والصعيد المادي اكو عندك امور هواية معلقه، واقفة بمكانها ما قاعد تتحرك، تحس انه شغلك ما قاعد يتقدم، قاعد يتراجع بالعكس الى الوراء. عندك نوعا ما تعب وقلق على الصعيد العملي. البعض من عندكم اشوف ممكن انه انت كنت منتظر، او حاليا انت منتظر تواصل يخص امور معرقله صار لها فترة طويلة. اكو عندك اما خبر منتظره او شغل متعرقل صار له فترة، هذا الخبر ما قاعد يوصلك، واكو تاخيرات واحباطات مأثره عليك هاي الفترة. اشوف ممكن انه خلال الاسبوع الثاني من شهر السادس، يعني هذا الشهر اللي احنا بيه، اكو تواصل سريع راح يوصلك، ممكن يكون يوم 8 بالشهر. التواصل راح يكون يخص وضع مادي. ايضا البعض من عندكم اشوف انه هو ممكن داخل بشراكات، بس هاي الشراكة اللي هو بها اكو بها طرف متلاعب نوعا ما، اكو تلاعب شوية، احس اكو كذب من ناحية شخص موجود وياك بالعمل نفسه، او ممكن حتى يكون هذا الشخص اللي انت منتظر من عنده خبر، هو نوعا ما صار له فترة مختفي وما منطيك خبر، ولا شلون بنقول يعني شارح لك انه العمل وين قاعد يتقدم. هاي للناس اللي عندهم شراكات على الصعيد العملي. فاشوف اكو بعض التاخيرات على الصعيد العملي خلال هاي الفترة، بس النصف الثاني ان شاء الله، او حتى من الاسبوع الثاني راح تبلش الامور شوية تتحرك، خاصة الناس اللي عندها شغل من الخارج او منتظره خبر من شخص بالخارج. اشوف ان شاء الله خلال الاسبوع الثاني، او حتى ممكن نقول النصف الثاني من هذا الشهر، اكو اخبار راح توصلك تخص عملك للناس اللي عندهم مثلا بضاعة وبالخارج حاليا ما قاعد توصل للعراق، او انه حتى مو شرط العراق، سواء كنت انت باي دولة. فدا اشوف اكو تاخيرات على صعيد عملي، منتظر خبر من شخص من الخارج، الخبر راح يوصلك ان شاء الله الاسبوع الثاني. هسه انتهينا من الوضع العملي، شرحناه بصورة سريعة. خلي نحول على الوضع الصحي. الوضع الصحي اشوف البعض من عندكم صار له فترة تقريبا اسبوعين او شهرين قاعد يعاني من مشاكل تخص منطقة العين والرأس. بهاي الفترة اشوف انه انت راح تبلش تتحرك على هذا الموضوع. عندك مراجعة للطبيب بخصوص موضوع قلت لك ممكن يخص العين او منطقة الرأس بصورة عامة، الجبين واعلى. ممكن البعض منكم يعاني من صداع صار له فترة وهو شوية هذا الموضوع ما منطيه اهتمام. والبعض الثاني أشوف أنه التفكير والحالة النفسية اللي أنت بها حاليا قاعد تأثر على وضعك الصحي بصورة كبيرة، خاصة للناس اللي عندها مشاكل بالعمل أو مشاكل حتى مادية. خلال هاي الفترة اللي نمر بها الأمور كلها متعرقلة، فأشوف هذا التعب النفسي قاعد يترجم بصورة جسدية عليك، فعندك تعب من شدة التفكير، تفكيرك هواية هواية قاعد تفكر بهاي الفترة، فهذا الشيء مخليك ممكن أول أسبوعين راح تعاني من آلام بالرأس، سواء كان صداع أو حتى آلام تخص منطقة العينين بصورة عامة. عموما ما أشوف أنه أكو وضع يخوف، إن شاء الله تعدي على خير. ممكن أنت تحاول تراجع خلال هاي الفترة طبيب إذا كانت عندك مشاكل بالأماكن اللي قلت لك عليها. بالنسبة للأوضاع العائلية، طبعا الأوضاع العائلية قاعد أشوف ممكن البعض من عندكم صار لفترة 4 شهور أو 3 شهور، نقول 4 شهور بصورة عامة، أكو مشاكل بالعائلة بالبيت قاعدة تصير، خاصة الناس اللي متزوجين أشوفوا عندهم مشاكل صار لهم فترة 4 شهور، أكو نوع من الإحباط، أكو شخص زعلان من عندك أو أنت حتى زعلان منه، لأن أكو طاقة زعل عند برج الحمل خلال هاي الفترة. فأشوف أكو مصالحات، أشوف الأمور راح ترجع تدور لصالحك. هنا طلعت لي ال Wheel of Fortune بالأوراق العامة، وأيضا بالتوضيحات رجعت طلعت لي نفس الورقة. فعجلة الحظ قاعد تدور وياك خلال هاي الفترة، أكو صلح، أكو أمور كانت واقفة راح تبلش تتحرك خلال الفترة الجاية، يعني خلال هذا الشهر إن شاء الله أكو أمور هواية راح تبلش تتحرك. عجلة الحظ وياك، يعني أكو مثل ما نقول يد من السماء ممتدة لك حاليا تساعدك وتسهل عليك أمورك، خاصة على الصعيد العائلي بالنسبة للناس المتزوجين وبينهم مشاكل أو حتى بينهم زعل انفصال. أشوف الأمور راح تبلش ترجع تتصلح مرة ثانية، العجلة راح ترجع تدور بيكم. والناس اللي عندها زعل أو مشاكل بالبيت أشوف أكو فترة راح تمر، فترة هدوء تكون وبها فترة صلح أيضا. أما بالنسبة للصعيد العاطفي اللي تقريبا 90% من اللي دا يشوفون البرج حاليا هم دا يشوفوه على مود الصعيد العاطفي. إذا تحبون أسوي لكم قراءة خاصة عاطفية فقط لكل برج، اكتبوا لي بخانة التعليقات، وإذا شفت أنه أنتم رايدين هذا الشيء راح أبدي أنزل لكم الأبراج بس على الصعيد العاطفي فقط، لأن أكو ناس ما يهمها الصعيد العملي، اللي يهمها كله هو الصعيد العاطفي. عموما على الصعيد العاطفي البرج الحمل، اشوفك يا برج الحمل انت بالفترة الحالية قاعد تحاول تبين انه انت قوي نوعا ما، انه انت ما مهتم، انت واقف على حيلك وما عندك مشاكل، بس انت بداخلك منهار تماما. يعني انت اللي يشوفك من برا يحس انه انت انسان ما مهتم، ما عندك اي مشاكل، الوضع اللي انت بيه حاليا ما همك، او حتى ممكن انت مصدر هذا الوجه للشريك حتى يعرف انه انت ما مهتم وبعده ما مأثر عليك، او حتى الزعل اللي بينكم ما مأثر عليك اساسا، بس انت بالحقيقة البرج المنهار. قاعد اشوف انه انت بفترة مراقبة حاليا، فترة انتظار، ودا تحاول تبين قوي. يعني انت اللي يشوفك بالوجه يقول انه انت ال King of Wand، ملك العصي او ملك النار، بس انت بداخلك البرج المنهار The Tower. فاشوف انه انت حاليا ممكن كشفت سر، لان حتى هنا اشوف اكو سر كشفته عن الشريك اللي موجود وياك حاليا، او حتى اللي انفصلت عنه صار لك فترة، وهذا الشيء خلاك تنهد. او ممكن تكون اكو اشخاص تدخلوا، اطراف خارجية تدخلت بالعلاقة بيناتكم وهي اللي سببت المشكلة. اشوف اكو اقنعه هواية انزالت من على الوجوه، وانت حاليا مثل يعني تعرف ناسك اللي موجودين حواليك هم شنو، وانت مثل اللي احسك هنا قاعد تقول لي هاي الورقة انه اني بعد ما حد ما راح يقدر يخدعني، صرت اعرف الناس، صرت اعرف كل شخص على حقيقته، بعد ما انخدع بالناس، لان انت هنا طالع من صدمة كلش كبيرة. هاي ال Tower مو صدمة طبيعية، صدمة كبيرة، بس لازم تعرف انه ورقة ال Tower هي ورقة major arcana، ف99% هي تتحقق. هاي اولا. ثانيا، هاي التغييرات تكون تغييرات مو بيد الانسان، رب العالمين هو اللي يخلي هاي الصدمة تمر بحياتك، لان اكو بعدها وضع احسن، اكو تغييرات شاملة. يعني اكو فترة تماما من حياتك بلشت تنتهي، او درس كان لازم تاخذه انت اخذته، والفترة الجاية راح تكون حتى ما تكرر هذا الغلط مرة ثانية. فهذا الانفصال اللي صار، او حتى الشخص اللي كشفته انت على حقيقتك، كان لازم يصير. رب العالمين هو اللي كان رايد انه هذا الشيء ينكشف وراح يكون لصالحك. اما بالنسبة لطاقة الشخص نفسه، قاعد اشوف انه هذا الشخص عنده مشاعر اتجاهك، هو اكو حب بيناتكم والحب موجود، وهو حاليا قاعد يحاول يتواصل وياك. ممكن يتواصل وياك روحيا او حتى يتواصل وياك اساسا، لان هنا قاعد اشوف هو عنده تردد شوية من التواصل، بس راح ياخذ القرار انه هو يرجع يتواصل وياك. البعض منكم هذا شخص تواصل وحاول يعتذر، بس هو قاعد يحس انه انت كلش متباعد. يعني هو مراقبك من بعيد حاليا، مراقبك ويحلم بيك حتى، او انت ممكن قاعد تحلم بيه. اكو تواصل روحي بيناتكم جدا عالي، ولكن التواصل الحقيقي منقطع اشوفه. انت ممكن ما قاعد تنطي فرصة لهذا الشخص، لانه هذا الشخص اساسا قاعد اشوفه هنا هو دا يحاول انه يعتذر، هو جاي واقف منتظر اشارة منك، منتظر خطوة. البعض من عندكم هذا شخص ممكن يكون من الماضي، انت منفصل عنه سابقا، وهو هسه دا يحاول يرجع بحياتك مرة ثانية، بس انت تقريبا وصلت مرحلة ملل من العلاقة، او انه هذا شخص سابقا تعبك هواية، فلهاي سبب انت عندك مخاوف انه انت ترجع لهاي العلاقة مرة ثانية. هسه بما انه قرينا طاقتك وطاقة الشريك، خلي نفصل الوضع العاطفي اكثر. طبعا اشوف انه انت مثل ما قلت لك، انت عندك نوعا ما ملل، انت العلاقة هذه ممكن كان بها تلاعب، لان هنا عندي ورقتين طلعت لي نفس هي ورقة الساحر، يعني هنا magician. شوفوا اذا تشوفون هاي الاوراق وضحتها اني على نفس الورقة، طلعت الورقة نفسها، فدا تقول لي انه اني بنفس المعنى طالعة. ممكن هذا الشخص سابقا كان عنده نوعا ما تلاعب بالعلاقة، وانت كشفت هذا التلاعب. ممكن تكون الأغلبية من عندكم الموضوع يخص مشكلة، يعني شغلة إخلاص أو وفاء بصورة عامة. فاللي أشوفه أنه تعرضت أنت سابقا ممكن الكذب من هذا الشخص، خداع، أو حتى البعض من عندكم تعرض الخيانة، خاصة إذا كان هذا الشخص من برج الجوزاء أو برج السرطان والعقرب. هنا عندي برج الثور، حتى ما أنسى الأبراج. برج الحوت أيضا موجود هنا. أكو شخص ممكن يكون برج الحمل مثلك، وبرج الثور طالع مرتين، والأسد. فاللي قاعد أشوفه أنه هذا شخص مثل ما قلت لك هو سابقا خدعك، أكو كان عنده نوعا ما خداع. بالفترة الحالية أنت ممكن قاعد تستشفي من الجرح اللي هذا الشخص سبب لك إياه. أنت ماخذ rest، أنت الطاقة العامة لك أشوف أكو تباعد، أنت حاليا منغلق على نفسك، قاعد تراجع الأشياء اللي مريت بيها سابقا، وأنت فعلا محتاج هذا ال rest. أنا هسه ما أقول لك أخذ خطوة أنه أنت ترجع لهذا الشخص، لأن أنت محتاج rest، أنت فعلا محتاج هنا rest، محتاج تستعيد توازنك، لأن أشوف توازنك تقريبا مختل. أنت هاي العلاقة سابقا ممكن كنت هواية تحاول تحافظ عليها، لكن وصلت المرحلة بسبب خداع من هذا الشخص أنه أنت حاليا ما عندك الرغبة أنه أنت تستعيد هاي العلاقة أو ترجع تشتغل على هاي العلاقة. اللي أشوف أنه أنت ممكن تحاول أنه تنسى هذه الصفحة اللي كانت بحياتك وهذا الشخص تماما، تغلق الصفحة وتبلش بداية جديدة، لأن هنا عندك ورقة الدث موجودة. فأنت دا تحس أنه أنت محتاج تغيير جذري، دا تحس ممكن المشاعر اللي بينكم وإن كانت موجودة عندك، ولا هنا دا أشوفك كان أنه أنت دا تحاول تتجاهل مشاعرك، أنت دا تحاول تتجاهل المشاعر اللي موجودة عندك تجاه هذا الشخص أو حتى تجاه العلاقات بصورة عامة. أنت مو عاطفي، يعني دا تحاول تفكر بعقلك، وهذا الشيء مخليك تتخلى عن مشاعرك بصورة عامة حاليا. هذا الشخص حاليا هو مستعد أنه يبذل أقصى مجهود في سبيل أنه يرجع العلاقة اللي بيناتكم، لأنه هذا الشخص من بعد ما أنت مثل ما قلت لك بعد ما حس أنه هو خسرك تماما، حس بقيمتك. أكو ناس ما تحس بقيمة الشيء اللي موجود عندها إلا إذا فقدته، فأنت الظاهر يعني قطعت. تماما وياه وقطعت التواصل. هو وصل مرحلة الفقدان، من وصل مرحلة الفقدان حس بقيمتك، وهسه دا يحاول انه هو يرجع العلاقة، هو مستعد انه يبذل اقصى مجهود. هنا ورقة The Chariot ايضا برج السرطان طلع عندنا مرتين، فممكن تكون تتعامل مع شخص من برج السرطان، او ممكن يكون انه هذا الشخص حاليا راح يبذل اقصى مجهود، دا يفكر انه هو يبذل اقصى مجهود في سبيل انه هو ينسيك الشيء اللي صار سابقا ويبدا وياك بداية جديدة تماما. يريد انه الماضي كله يموت ويبدا من جديد، صفحة بيضة انت وياه. بس نفس الوقت قاعد اشوف عنده نوعا ما التسرع، هو متسرع شوية بتصرفاته، ممكن عصبي زيادة عن اللزوم، وممكن اخر اتصال بينك وبينه التواصل ما كان بناء، صار اكو تجريح بالكلام. لان هنا قاعد اشوفك انه انت زعلان من هذا الشخص. وايضا هنا طاقة الانفجار موجودة، انه هاي الطاقة ما تجي الا اذا اكو شيء صار، مو صدمة عادية، اكو صدمة كبيرة صارت. فممكن يكون هذا الشخص، على فكرة طبعا هذا البرج هو برج العقرب، اذا كنت تتعامل ويا شخص من برج العقرب ايضا، فممكن اشوف انه الكلام اللي صار هذا الشخص انفجر، او انت حتى انفجرت وصار اكو تجريح بالكلام بيناتكم، التواصل ما كان بناء بينكم اخر تواصل. فلهالسبب هو دا يحاول انه يرجع يعتذر ممكن عن الكلام اللي قاله، لان حس هذا الكلام خلاه يخسرك الى الابد. عموما انا اشوف انه هو راح يبذل مجهود، البعض من عندكم راح يجي بصيغة جديدة، مثل راح يقول لك انه احنا خلينا نرجع، ما نرجع بعلاقة، خلي نرسم العلاقة، نحاول انه نرسم علاقتنا، او حتى انه نقوي العلاقة اللي موجودة. بس انت قاعد اشوف ما عند انت تحس بملل، انت رافض اعتذار هذا الشخص ورافض رجوعه بحياتك حاليا، او ممكن نقول انت مو رافض وانما محبط، فما تريد تنطي اجابه حاليا، لهالسبب انت منعزل، ما تريد انه هو شلون تقول له انه كل شيء انتهى تماما، بس نفس الوقت ما تنطي امل بالرجوع، فمخليه مثل اللي متعلق، لا هو طايل سما ولا هو طايل قاع، وهو يستاهل على فكرة ما دام مزعلك. فالمهم يعني اللي اشوفه انه هذا الشخص راح يرجع. الناس اللي منتظره رجوع من شخص من الماضي، من برج السرطان او برج العقرب، برج الجوزاء، الدلو، برج الثور، الاسد موجود أيضا.